الو، تسمعي فيا؟ الو، تكلمي تكلمي. هضري. الو. هضري، ما غاديش ناكلك. ما غاديش ناكلك، يعني ما نمونجيكش. تكلمي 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 كيما راني نتكلم. وطبون امك، انا مطلق حبه نشد امك نحويك. صالينا وتزاير في زابي سي ابي، تزاير في زابي، ونشد امك نبدا ندخل ونخرج القحبه تاع امك. يلا الله ينعى حرق طبونه، الله يحرق الزغبه المخيره في طبون امك. راك سمعتيها؟ ودوي الا عندك شي دوي، الا كنتي مرا حره يا بنت القحبه، الله يحرق طبونه مزغبه في طبابن طبابن زدت طبون امك. يلا سمعتيها؟ الله يحرق رب الجزائر طبون امك، الله ينعل طبابن طبابن طبون امكم ولاد القحاب. نتوما كلكم يزواملك وزبي شدو فيه ولاد القحاب. يلا هضري هضري، دير la cam نوريك زبي يا بنت القحبه، باش تكوزي ليا وترشمي ترمت المارجه يا بنت القحبه. روحي الله يحرق طبون امك. عرفتك دري يا ولد القحبه، جاوب جاوب، الله يحرق طبون امك، جاوب جاوب يا ولد القحبه. طين على طبون امك، انا راه عليك انا قبلك عرفتك دري يا ولد القحبه، وجاي ندقدق الزامل بوك في هاد السكايب يا ولد القحبه. انايا روح هضر هضر يا ولد القحبه، هضر هضر، كون فيك الرجله يا ولد القحبه. نتوما كي العيالات تصور ليا زبي زبي طق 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 زبي يا ولد القحبه، راه نحويك تو الزب. هضر هضر زبي هضر يا ولد القحبه، كون راجل نخبي في العيالات يا ولد القحبه. نصكم رعاوين يا الزوامل، الله يحرق طبابن طبابن طبون امكم ولاد القحاب. هضروا ولاد القحاب، هضروا كي الرجال، نتوما رعاوين، الله ينعل طبون امك، ينعل الزغبه المخيره في طبابن طبابن يناك ولد القحبه. راك سمعتيني؟ الله روح قود روح. وكما نقول انتهت جولتنا بانهزام الخرائر أمام المغربي الشجاع الذي نيكه من فمه، فما بالك بتنييكه. والآن كما ترون الخرائري يوضح لنا في الصورة يوضح لنا كتابة ويقول تكلم أريني أكام. الزوامل عايشين بالسعاية، كما ترون الزوامل يعيشون بالسعاية. الخرائري انظروا الخرائري تلفاز فيه يعني couleur، يعني هو مطشطش، يعني فيه تشاش بحال التلفازة ديال 2002 اللي كانت عندنا. شوفوا ال couleur كي داير، شوفوا l'écran كي داير عند الخرائريين. شوف وريني زبي، روح روح قود روح حوي امك، زعما شتي بيه مسكين يا زبي. دوك نيك السود مروكي نيك لك السود نيك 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 يا زبي نشد امك نحويك. انا نحويك كيما حنا راه عندنا بنادم كيحوي الحمير هنا، حساك بنادم تجي هنا تيطمعو فيك بالله. والله دوي يا زبي، دوي دوي كالرجال. ماما ماما حويت جزائري واش فيها ذنوب؟ ماما حويت جزائري واش فيها ذنوب ولا لا؟ وفيها ذنوب غادي ندخل لجهنم. ويلي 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 خراير حويتو بزبي. ويلي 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 رميت ليه في زكو. اضوي ودقحبة والهدف جزائري. اتون دوك نيتلك بالسكايب تاع اتون دوك نيتلك بالسكايب تاع ما فهمتش زبي. دوي دوي يا زبي. القبص دايرو ليها المغاربة ولا القحاب؟ سميك راجل دوينا حرق طبون امك.